مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قام فخامة الرئيس سياس أفورقي بزيارة عمل رسمية لمدة 5 أيام إلى جمهورية مصر العربية للمشاركة في افتتاحية المتحف المصري الكبير وإجراء مباحثات مع الرئيس المصري عبد الفتاح السيسي. للحديث حول هذه الزيارة ومخرجاتها نستضيف فخامة الرئيس سياس أفورقي. فخامة الرئيس أهلا بك. كبر بريزيدنت سنسرعت ممرقتا عبي بيت مذكر مصري كمي رخيب كايو نتاريخاوي تحستوتي بيت مذكر كونه مريت ممرقتا كمي تقولصو. والله المتحف وعرض للافتتاح كان مذهل. እቲ ቤተ መዘክርን ኣብቲ መመረቕታት ዝቐረበ መብሪታትን ዝርዝራቱን እጹብ ድንቂ ነይሩ። ስነ ጥበባዊ ምድላዋቱ ምንቅስቓስን ብርሃንን ኩሉ መዳያቱን ኣመታ ዘደንቕ ስራሕ እዩ። ካብ ተመክሮን ዓሚቕ ታሪኽ ምስርን ግድን ክንጥቀም ዘለና እዩ። ነዚ ሓሳብን ባህልን እዚ ክንዘርግሖ ኣለና። ካብዚ ስነ ጥበባዊ ዓቕምታት ንምጥቃም ክትብገስ ጽቡቕ ኣጋጣሚ እዩ። ኣብ ምስታፍ ጥራሕ ከይተወሰና ዜጋታት ምእንቲ ክፈልጥዎን ክረብሕሉን بمنقد معكنات زينا كنزرقوحون كننصبارقون علنا. እቲ ናይ መመረቕታ ስነ ስርዓት ኮነ ንትሕዝቶታት እቲ ቤተ መዘክር ኣምልኪቱ ዝቐረበ መብሪታት بكل ملكعታት ዝዝንቕ እዩ። لكن بكل المعايير اقول لك مذهل وهذا اعتراف بما شاهدناه في الافتتاح. نعم، إلى جانب المشاركة في احتفالية افتتاح المتحف المصري الكبير. كبر بريزيدنت مس بريزيدنت عبد الفتاح السيسي ركب كايد كانيركا وصيت نايت ركب انتاي نيرو نخلطاوي تاريخاو زمدناتات ايرتران مصرن عب مدل دالن نقدميت عب مدل راخنك انتاي قد كهلويو وجمهورية مصر والدفع بتعزيز هذه العلاقات. وبعدين نقدر نقول في حاجات يجب أن نطرحها لأنه كلتاوي زمدنانا بزلو زوباوي عمقت أقداسيو يخون بر متحجاز أبكلتاو مداي تراي تحصيرو السرف هيكونان كونتات زوبان كبابينا نالعلنا ونزتيناينا بزعبان هزبتات أفريقان زوبانان زشجر قديات العلنا تمايتنا حبراوي استراتيجياو مردأتا خا كابتخيله مشا عنوت متتاون زي رقاتن وقاتن بخميت وطن نمفتحو زخل مچو هواهو ام مفتار بخميت واسانيو كمون قالنا نمحداس حبراوي مدبات نمتقبار وطنات نمدلاو كالوت كم زساتفون مقبار استراتيجياوي نقحاتن علاماتاتن مبرهن كابلو عقمتات متقامن ككال مأنتي بزعبه هلو كونتات بزرزر تمايتنا إذا خاقت سألي سعر زحتتيو تعلام رحوق بدهوتاتو دما عبس لزخوني عبكل التعاون استراتيجياون زمدناتاتنا الناس رجعوا بوليتيكا وبهلي أزيو قداسيو إذا خا عمونغو زباوي علاماتاتن علاماوي كونتاتن متأسسار كهلو تسألبيو عمونغو ناخا كتسالي من مخخار كهليو استراتيجياوي زمدنا مالت حبراو مرقصي مقواج صرا يكونن اموداتا نزي زمدنا زي وصيتاو المقبار عتو بسرح زحتتيو العلاقه هذه اللي حتى تكون مثمره في نهايه المطاف. نعم، ايضا في هذه المباحثات ظل السودان حاضرا. مصرن ايرتران من السودان زداوبا هاجرات كم مخانن متن عبركب كلتين هاجرات قداي سودان بغصالي زلعاليو سلازي شجر السودان مفتاحن نزحج زلو زحزن كونتات نمسغارن حبارا ورائي كلتين هاجرات انتايو الأزمة السودانية وهذا الوضع السوداني المأساوي. لا شوف هذه أنا تحدي كبير جدا. شجر السودان زعبي بده هنا يزبانايو يكون بر مش كل عبيت بده تاتو سوداناويان بزين هيدقم تاو شجرهم نفتح كخلهم أنتي عبركتونا نمحيال بصنعات كنقصلينا أب السودان كوينات حد حلالنا تبهلي يزرب تحققن منصاريو السودان أقات إموازلو وريت حبون أوجين وراريو أزيو زحزن ترئيو حزب السودان دحر 3 عقودات نابز حش خونتات نمسققار في النوم العالة بقيسو تزحزن قن كونتات نخامو مچو عين برن سوداناويان ناب دحر مسقاقر مدرخ زلو كونتات نمبصح زخلهم فنوتا كارتا كدالو يخلو نيروم يوم انتخونا قن نايوص اي متتاو نت مسقاقر مدرخ بمتحللاخ أب السودان شجرن ورارن فتيرو كابتي زباو ملعال استخايد الأوانات حيسكا كساب حجيز أفئة جزين عدلاتن قلي لا يكونن دحر زباو ملعال
ኣብዚ ዝሓለፈ 2-3 ዓመት ፍታሕ ንምምጻእ ይከኣል እኳ እንተነበረ እቲ ሽግር ገና ይቕጽል ኣሎ። ስለዚ ከዓ ጻዕርታት ምስርን ኤርትራን ካልኦት ንሱዳን ዝሕግዙ ወገናትን ኣገዳሲ እዩ። ግድን ከዓ ብዕቶብነት ክንሰርሓሉ ኣለና። ንናይ ደገ ምትእታው ምኽንያት ዝፈጥር ዘሎ ከዓ ዜናዊ ምድንጋራትን ምትምያን ኩነታትን እዩ። ንኣብነት ጎረባበት ሱዳን ዝኾነ ሃገራት ዝሓቁፍ ተበግሶ ምስሪ ዕላምኡ ንጉዳይ ሱዳን ኣብተን ዝምልከተን ጎረባበት ሃገራት ብምሕጻር ፍታሕ ንምምጻእ ነይሩ። ብርግጽ ከዓ ብዛዕባ እቲ ጉዳይ ናይ ቀረባ ኣፍልጦን ናይ ምፍትሑ ዓቕሚ ነይርዎን እዩ። እንተኾነ ግን ዕንቅፋት ኣጋጢምዎ። ካብኡ ሓሊፉ ዞባዊ ተበግሶታት እውን እንተኾነ ቀጻሊ ዕንቅፋታት ከጋጥሞ ጸኒሑ ኣሎ። ምስ ናይዚ ኩሉ ዕንቅፋታት ግን ንሕና ከም ጎረባበቲ ፍታሕ ብሱዳናውያን ንምምጻእ ጻዕርታትና ክንቅጽሎ ኢና። ምኽንያቱ ኣብ መንጎ ሱዳንን ህዝብታት ዞባን ስትራቴጂያዊ ሓባራዊ ረብሓ ስለ ዘሎ ኩሎም መንግስታት ዞባና ከዓ ንህዝቢ ሱዳን ንምሕጋዝን ሽግሩ ንምፍታሕን ክሰርሑ ግብኦም እዩ። تعمل بالاتجاه لحل هذه المشكلة ودعم السودان الشعب السوداني. نعم بالتأكيد. أيضا قضية البحر الأحمر ጉዳይ ቀይሕ ባሕርን ጸጥቱን ርጋኣቱን ብዝምልከት ኤርትራን ምስርን ከም ኣባል ሃገራት ገማግም ቀይሕ ባሕርን ፈለግ ኒልን መጠንን ዘለወን ኣመለኻኽታ ከመይ እዩ? ኣብ መንጎ ኩለን ኣባል ሃገራት ቀይሕ ባሕሪ ናይ ምውሓድ መካኒዝም ንምፍጣር ዘሎ ሓበራዊ ኣረኣያን ጻዕርን ከመይ ይመስል? معروفة لفرض هيمنة على البحر الأحمر أو محاولة التقول على البحر الأحمر. المشكلات تحتاج إلى يعني مزيد من الوقت لتناول كل الأبعاد. ነዚ ጉዳይ እዚ ብዕምቆት ክትዛረበሉ ግዜ ዝሓትት እዩ። እቲ ባሕሪ ናይ ሃገራት ዞባ ባሕሪ ጥራይ ኣይኮነን። የግዳስ ካብ ዝኾነ ካልእ ቦታ ህንዳዊ ውቅያኖስ ይኹን ሰላማዊ ውቅያኖስ ወይ ካልእ ዝያዳ ጂኦፖለቲካዊ ኣገዳስነት ዘለዎ ኣህጉራዊ ማያዊ መስመር እዩ። ቀይሕ ባሕሪ ነተን ኣብ ገማግሙ ዝርከባ ሃገራት እንተላ ኤርትራን ምስርን ዓብዪ ሓላፍነት ዘሰኪም እዩ። ነዚ ማያዊ መስመር ንምውሓዝ ድማ ንሃገራት ዞባን ካብኡ ወጻኢ ዘለዋን ኣብ ዝርዝር ከይኣተና እንተላይ ንኣህጉራውያን ሓይልታት ስትራቴጂያዊ ጉዳይ እዩ። እቲ ሽግር ብዝተፈላለየ ወገናት ብዙሕ ሓሳባት ዝመጽን ምትእታዋት ዝበዝሕን ምዃኑ እዩ። ንሕና ኣብ ገማግም ባሕሪ እንርከብ ሃገራት ኣብዚ ጉዳይ እዚ ንጹር መርገጺ ክህልወና ኣለዎ። ካብ መንግስቲ ኤርትራ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ዘቕረብናዮ 12 ነጥብታት ዝሓዘ ሓሳባት ኣሎ። ቀዳማይ ነፍሲ ወከፍ ሃገር ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከብ ንውሓት ገማግም ባሕራን መሬታን ህላዊኣን ንምውሕላው ባዕላዊ ዓቕሚ ክህልው ኣለዎ። ምናልባትን ሃገራት እዚኣተን ጸጥታ ብብቕዓት ንምውሓስ ተወሳኺ ዓቕምታትን ጸጋታትን የድልየን ይኸውን። እንተኾነ ግን ኣብ ቀይሕ ባሕሪ ንውሽጣዊ ዓቕሚ ናይ ነፍሲ ወከፍ ሃገር መተካእታ ክኸውን ዝኽእል ሓይል የለን። ዋላ እኳ ኣብዝን ኣብትን ፍልልያት እንተሎ እዚ ዕማም እዚ ናይ ኩልና መሰረታዊ ጠለብ ክኸውን እትስፎ ነፍሲ ወከፍ ሃገርን ህዝብን ከም ሉዓላዊ ብውሽጣዊ ዓቕሙ ገማግሙ ንምሕላው ኣብዚ መሰረታዊ ሓሳብ እዚ ክምርኮስ ኣለዎ። ካልኣይ ሃገራት ነዚ ኣህጉራዊ ማያዊ መስመር እዚ ብመንገዲ ሕጋዊ ስምምዕን መካኒዝምን ንምውሓስ ዝሓየለ ዓቕሚ ክእክባ ምእንቲ ኣብ መንጎአን ናይ ምትሕጋዝ መካኒዝም ክህሉ ኣለዎ። ነዚ መስመር እዚ ንምውሓስ ወተሃደራዊ ማዓስከራትን ምትእታው ዞባዊ ይኹን ኣህጉራዊ ሓይሊ ኣየድልን እዩ። ውሕስነት ነባሪ ፍታሕ ንዝመጽእ ተኸታታሊ ወለዶታት ዝግደፍ እዩ። ሳልሳይ ንኣብነት ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ዝርከባ ሃገራት ማያዊ መስመረን ንምሕላው ዓቕሚ ዘይብለን ዝኾና ምናልባት ነዚ ማያዊ መስመር እዚ ንምሕላው ኣብ ክሊ ሕጋዊ መቓን ኣህጉራዊ ተራ ክመጽእ ይኽእል እዩ። ይኹን እምበር ነፍሲ ወከፍ ሃገር ማያዊ ክላ ንምውሓስ ብዝብል ምስምስ ምስ ዓበይቲ ወይ ዞባውያን ሃገራት ስምምዓት ትገብር ማለት ኣይኮነን። ከምዚ ዓይነት ኣገባብ ንጹግ እዩ። ምክንያቱ ነተን ሃገራት ብዙሕ ለኽለኻትን ብድሆታትን ዘስዕበለን ስለ ዝኾነ ስለዚ ከዓ ግድን ኣህጉራዊ ሕጋዊ ክሊ ክህሉ ኣለዎ። ንኣብነት ኣብዚ ሳልሳይ ነጥቢ ሃገራት ነዚ ባሕሪ እዚ ንምሕላው ዓቕሚ ንምህናጽ መካኒዝም ፈጢረን እንተ ደኣ ተሓጋጊዘን ነዚ ዘቕረብክዎ ክልተ ኣማራጺታት መተካእታ ንምፍጣር ናብ ባይቶት ጸጥታ ወይ ውድብ ሕቡራት ሃገራት ዝቐርብ ኣብ መንጎአን ሕጋዊ ስምምዕ ክህሉ ኣለዎ። ማያዊ መስመር ንምውሓስ ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ማዓስከር ዓበይቲ ሃገራት ወይ ኣንጻር ዝተወሰነት ሃገር ቀጥታዊ ወተሃደራዊ ምትእታው ዘፍቅድ እማሜ
ፍጹም ክህሉ የብሉን እዚ ከዓ ንጹግን ዘይሕጋውን ስለ ዝኾነ ብዝኾነ ይኹን ኣገባብ ውፅኢታዊ ይኮነን ስለዚ ንሕናን ምስርን ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ኣብ ክልል እዚ መረዳእታ እዚ ንኹለን ሃገራት ገማግም ቀይሕ ባሕሪ ዝሓቁፍ ሃዋህው ንምፍጣር ግድን ኣበርክቶ ክንገብር ኣለና ኤርትራን ምስርን ጥራይ ዘይኮና ኩለን ሃገራት ዞባ ይሰቀያን ዘለዋ እዚ ሓሳብ እዚ ክውንነታዊ ስለ ዝኾነ ምትሕላኽን ናይ ወፃኢ ምትእታውን ዘድልዮ ኣይኮነን ስለዚ ኣህጉራዊ ማያዊ መስመር ንምውሓስ ነዚ ጉዳይ እዚ ከም ዝተማልአ እማመ ኣብ ዝኾነ ክልተኣውን ልዕሊኡን ኣጋጣሚታት ክንቕርቦ ኣለና ቀይሕ ባሕሪ ከዓ ንኹለን ሃገራትን ህዝብታትን ዓለም ዘገልግል ዓለማዊ ባሕሪ ክኸውን ኣለዎ يخدم مصالح كل الشعوب كل الدول في العالم نعم فخامة الرئيس أيضا الصومال ጉዳይ ሶማል እውን ኣብ ርክብ ኤርትራን ምስርን ኩሉ ግዜ ዝለዓል እዩ ኣብ ሰመራ ስሉሳዊ ርክብ መራሕቲ ኤርትራን ምስርን ሶማልን ተኻይዱ ምንባሩ እውን ዝፍለጥ እዩ ሉዓላውነት ሃገረ ሶማል ንምውሓስን ሃገራዊ ትካላት ንምሕያልን ሓድነት ሶማል ዳግም ንምርግጋፅን እንታይ ዝካየድ ሓበራዊ ጻዕሪ ኣሎ وتجهيز الدولة الصومالية وإعادة الصومال إلى الصومال الواحد الموحد. المسألة غير محصورة في البحر الأحمر. ركبنا أب قيح بحري ترايس توسني نبرن قيح بحري مسباب المندب وشمت عدن جماجم صومالين هنداو كانوا سنست أساسر بحفشة مجيوبوليتيكاوي أقداس نست نايز زوبازيست أساسرين أبز حلف قلمت أي كم زغلت كو صومال أساس 3,000 كيلومتر زنوحاتو جماجم بحر اللوا بزي حجي زولو كونتات مالت صومال كل أيرا جماجم بحران مريتان زحلو لو علاوي تكالات زي بالله دقت هاجر كوينات اللو بزر الأوان بوشت أو عاما كتقبرو تخيل دروتيو نزنوح جماجم بحر زين محلاو وشت أو عام صومال جدن كعبن كدلدلنا اللو كاملو وح جزء ترمنات نتنا خي ترى جميرنا نسومالا تصبق قانونا ممسا كنسرح تصنيحنا مغنياتون سومالاويان متكأتا زخون وغن ولا حد يرلن لو علاوي تكالات هاجر نمهنات زخلهم عقمي قدن كلوا مالو سومالاويان تكالاتهم نمهنات جزيان عقمن كحتهم يخيلوا بتماساسالي وشمت عدن نجماجم صومال يمنن عمان الزداو وشمت بمخانو قدن وحس زوبا كخونا له انتقونا قنت ذا الشغل ابت زوبا قالنا يوصع حيلتات بوتان محاز فتنتات مكيالوميو اب سقطرا وتهدرا ومعسكر محاز قبر فتنتات هلو دسيت سقطرا اكال يمن كوينا اب قرن افريقيا تركب زخونا حيلي اب دسيت ميون باب المندب وتهدرا ومعسكر كمسروت ونقبل ايكونن بتماساسالي زخونا حيلي ኣብ ዝቑር መጺኡ ማዓስከር ክቐውም ንጹግ እዩ ንኣብነት ካብ ስቁጥራ ክሳብ ሚዩን ዘሎ ጂኦግራፊ ሶማል ንምምቕቓል ዝካየድ ፈተነታት እንተርእና ናይ ወጻኢ ፖሊሲታት ንምትግባር ዝኽእል ወተሃደራዊ ማዓስከር ንምቋም ዕድል ትፈጥር እዩ የመን ተሓልፎ ዘላ ዘይርጉእ ኩነታት ንባዕሉ ወተሃደራዊ ማዓስከር ንምቋም ብኣህጉራውያን ሓይልታት ዝተማህዘ ፀገማ እዩ ስለዚ ነዚ ኣብ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ገማግም ህንዳዊ ውቅያኖስን ዘሎ ሓደጋ ንምእላይ ኣብ ንሓድሕዱ ዝተሓጋገዝ ውሽጣውን ዞባውን ፃዕርታት ኩሉ ኣለዎ ንቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ምስ ገማግም ህንዳዊ ውቅያኖስ ዘተኣሳስር ዞባዊ ስምምዕ ዋላ እንተዘየለ ዞባዊ ርግኣት ግን ክህሉ ኣለዎ ስለዚ ካብዚ ክውንነታዊ ሓቂ ዝተበጊስና استراتيجيو عمقوت ناي زوبازي امنغو حزبتاتن منغستاتن زوبانا كهلو زلو متحجازن ممللان اقداسنتو زغودلح كوينو تاريخاوي حلافنت مرجع يكونن هذا المنطلق نقول البعد الاستراتيجي لهذه المنطقه واهميه التضافر والتعاون والتكامل بين شعوب هذه المنطقه وحكومات هذه المنطقه مساله تاريخيه ولا خيار لاي قوه بعينها شكرا لك فخامة الرئيس. يغني لي كبر بريزيدنت. بهذا نكون قد وصلنا إلى ختام هذا اللقاء والذي أجرناه مع فخامة الرئيس سياس أفورقي إثر زيارته لجمهورية مصر العربية ومشاركته في فعاليات افتتاحية المتحف المصري الكبير حتى جديد الملتقى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.